کوئٹہ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیر دست ءَ شاعر گلزمین قاضی مبارک ءِ یات ءَ روانکے کشگ بوتگ ءُ آئی ءِ گائبانہ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ ایشی ءَ پد موم بتی ءَ گوں شمع ہم روژنا کنگ بوتگ۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ کہ پاک فوج ءِ پیشہ ورانہ مہارت ءِ سروکی ءَ دنیا ءِ ہمک ملک ءِ فوج مقابلہ ءَ گہتر کاں۔ کثیر الملکی اسپیشل فورسز ءِ یکجاہی مشق ایٹرنل برادر ہڈ دوم ءِ بنگیجی مراگش ءَ بہر زورگ ءِ موہ ءَ آرمی چیف ءَ گوشتگ کہ جونیئر لیڈرز روایتی ءُ غیر روایتی جنگ ءَ سوبمندی ءَ چہ اہم کردار ادا کنگ ءَ اَنت۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ بروت گریژن ءُ جونیئر لیڈرشپ اکیڈمی شنکاری ءِ تر ءُ تاب کتگ۔ مزن وزیر انوار الحق کاکڑ ءَ ایران ءِ صدر ابراہیم رئیسی ءَ گوں you N general assembly دیوان ءِ سائیڈ لائن ءَ گند ءُ نند بوتگ۔ اے گند ءُ نند ءَ دوئیں راہشوناں دو نیمگی سیادی ءُ باہمی دلچسپی ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ ءُ امن ءُ ایمنی ءُ تجارتی تک ءُ پہناتانی سرا ہم گپ کتگ۔ ادارکی دری کارانی وزیر جلیل عباس جیلانی ءُ سعودی دری کارانی وزیر شہزاد فیصل بن فرحان السعود ءِ نیام ءَ نیویارک ءَ گند ءُ نند بوتگ۔ دوئیں نیمگی سیادی ءُ جتائیں تک ءُ پہناتی سرا گپ ءُ تران۔ دوئیں رہشونانی پاک سعودی سیادی ارزشت ءُ بیپار ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ ادارکی دری کارانی وزیر سعودی ہم منصب پاکستان ءِ واستہ مشن دلی درشان کنگ ءُ 20 لکھ پاکستانی ءِ میزبانی کنگ ءِ واستہ منت گپتگ۔ دوئیں ملکانی براتی سیادیانی انفراسٹرکچر، انرجی ءُ توانائی ءِ گیش کنگ ءِ سرا زور داتگ۔ ترک صدر رجب طیب اردوان ءَ گوشتگ کہ سلامتی کونسل میان استمانی امن ءِ ضامن نہ اِنت، نوں فقط پنچ مستقل باسکانی جنگ ءُ مڑ پٹ جوڑ بوتگ۔ اقوام متحدہ you N general assembly ءِ دیوان ءَ ترک صدر رجب طیب اردوگان ءَ گوشتگ، اقوام متحدہ ءَ وتی جوڑ بوھگ ءِ مول ءُ مراد شریں وڑا سمجھ لوٹیت ءُ ہما رقص ہم پیش دارگ ءِ ضرورت اِنت۔ آئی ءَ گوشتگ کہ مذاکرات کنگ کس پروش نہ وارتگ ءُ جنگ کس ءَ سوبمند نہ بیت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ درملکی ءَ گوں نفرت، نسل پرستی ءُ اسلام فوبیا نوکیں بحران ءِ وڑا سر چست کنگ ءَ اِنت۔ کچ علاقہ عوامی نیشنل پارٹی ءِ مرکزی راہشون ارباب غلام محمد کاسی ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ بیران، آئی ءِ لاش نیو کچلاک پولیس ءِ حد ءُ بند ءَ یک ویران پٹ کلی شیخ جمالی اٹوزئی ءَ چہ دست گپتگ۔ کچلاک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ ارباب غلام جان بیران۔ اے این پی ءِ سروک اسفندیار ولی خان ءَ ارباب غلام ءِ کوش ءِ ایر جنان ءَ گوشتگ کہ ملزم زوت ءَ دزگیر کنگ بہ باں۔ اسفندیار ولی ءَ گوشتگ کہ ارباب غلام کاسی ءِ ٹارگٹ کلنگ ناشرکاری، انتہا پسندی ءِ گیش بوتگیں ویلانی تسلسلے۔ خیبر پختونخوا ءُ بلوچستان ناشرکاری ءِ گیش بوتگیں ویل ءَ سنجیدگی ءَ چہ زورگ بہ بیت۔ سپریم کورٹ قومی احتساب بیورو نیب ترامیم ءِ درگت ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس منصور علی شاہ ءَ ہوار ججز ءُ وکیلاں گوں دلچسپ گپ ءُ تران بوتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی ہاسیں بینچ ءَ نیب ترامیم ءِ ہلاپ کیس 53می رند ءَ گوشدارگ ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس منصور علی شاہ ءَ جست کتگ کہ فقط ہمے بگوش ئے کہ نیب ترامیم ءَ چہ کجام ملکی حق اثرمند بوتگ اَنت۔ جسٹس اعجاز الحسن ءَ گوشتگ کہ پبلک پراپرٹی ءِ کرپشن ءَ چہ ہمک شہری ءِ حق اثرمند باں۔ جسٹس منصور ءَ گوشتگ کہ فوجی افسراں نیب قانون ءَ چہ استثنا دیگ بوتگ۔ چیئرمین پی ٹی I ءِ وکیل خواجہ حارث ءَ گوشتگ کہ فوجی افسرانی ہلاپ آرمی ایکٹ ءِ ردا کرپشن ءِ سزا ہست اَنت۔ ایشی ءِ سرا جسٹس منصور ءَ پسو داتگ کہ سزا و سول افسرانی ءُ عوامی عہدیدارانی ہلاپ ہم موجود اَنت۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ پارلیمنٹرین ءِ چیئرمین پرویز خٹک ءَ دعوی کتگ کہ آیوکیں گچینکاری ءَ چہ ساری ءَ پی ٹی I ءُ عمران خان ءَ کے پی کے ءَ چہ ہلاس کنیں۔ نوشہرہ ءَ کارکناں گوں تران کنان ءَ پرویز خٹک ءَ گوشتگ کہ چیئرمین پی ٹی I کسی ءِ گل یل کنگ ءَ چہ من ہچ فرق نہ کپیت، بلے نوں ما گوشگ لوٹاں کہ باز پروک کپیت۔ پرویز خٹک ءَ گوشتگ کہ ہما مول ءُ مراد کہ پی ٹی I ءَ ہوار بوتگیں، نوں ہمے مقصد ءَ گوں ہما مردم تحریک انصاف ءِ پارلیمنٹرین ءَ ہوار اَنت۔ پاکستان انٹرنیشنل ایئرلائنز، پی آئی اے ءِ زہرشانی کنوکیں ملازمانی انتظامیہ ءِ نیام ءَ اسلام آباد ءَ مذاکرات سوبمند۔ مذاکرات سوبمند بوگ ءَ پد یونین ءِ نیمگ ءَ چہ 26 روچ برجاہ بوتگیں زہرشانی ہلاس کنگ بوتگ۔ صدر پیپلز یونٹی سی بی اے ہدایت اللہ خان ءِ ردا پی آئی اے گروپ 1 ءَ چہ چار ملازمین ءِ تنخواہ 20 درسد گیشی ءِ سرا تپاک کنگ بوتگ، ایم او یو ءِ سرا دستخط کنگ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ مہلوک ءَ زندگ بوہگ ءَ بل ئے، راج ورلڈ بینک ءِ گلامی کنگ ءَ تیار نہ اِنت۔ پٹرولیم مصنوعات ءِ نہادانی ہلاپ گیشی ءِ ہلاپ پشاور ءَ گورنر ہاؤس ءِ دیما جماعت اسلامی ءِ دھرنا ءِ دومی روچ۔ وتی گشتانک ءَ سراج الحق ءَ گوشتگ، خیبر پختونخوا ءَ ہم ارزان اِنت، بلے آرت ءُ شکر گران اَنت۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ جماعت اسلامی ءِ کارکنانی نیمگ ءَ چہ کراچی ءَ ہم کورنگی، اورنگی ٹاؤن، شیرشاہ چوک، ملیر 15، واٹر پمپ شاہراہ پاکستان، قائد آباد ءُ ایم اے جناح روڈ ءَ ہوار شہر ءِ 19 دمگاں زہرشانی درشان کنگ بوتگ۔ متحدہ قومی موومنٹ، ایم کیو ایم، پاکستان ءِ راہشون مصطفی کمال ءَ گوشتگ کہ جماعت اسلامی سندھ ءِ پیپلز پارٹی بی ٹیم ءِ وڑا کار کنگ ءَ اِنت۔ اورنگی ٹاؤن ءَ جنرل ورکرز اجلاس ءَ گوں تران کنان ءَ خطاب ءَ مصطفی کمال ءَ گوشتگ کہ سندھ ءِ وسائل ءِ سرا گوستگیں 156 سال پیپلز پارٹی ءَ قبضہ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان جماعت اسلامی ءَ چہ مستریں منافقی جماعت اِنت۔ بھارتی مصنوعات ءِ پاکستان ءِ I T industry, fun ٹیک ءُ بینکنگ سیکٹر ءَ کارمرز بوگ ءِ انکشاف کنگ بوتگ۔ بھارتی مصنوعات ءِ وسیلہ ءَ I T sector ءَ براہ راست بھارتی دزمانجنی ءِ ترس ودی بوتگ۔ چرخی ءَ بنجاہی سرکار ءَ دراہیں بنجاہی وزارتاں، ڈویژن ءُ صوبہاں مراسلہ دیم داتگ۔ مراسلہ ءَ گوشگ بوتگ کہ پاکستانی I T sectors ءَ لہتیں کمپنیاں، بینکس ءُ بھارتی کمپنیاں چہ I T مصنوعات بہا زرتگ ءُ بھارتی مصنوعات ءِ وسیلہ ءَ چہ I T sector ءَ براہ راست بھارتی دزمانجنی ءِ ترس اِنت، پمیشکا بھارتی مصنوعات ءِ کارمرز دارگ ءِ دزبندی کنگ بوتگ۔ خیبر پختونخوا ءَ عمر قید ءُ پاہو ءِ سزا رستگیں قید میٹرک ءَ چہ چکاس پاس کتگ ءُ پشاور سینٹرل جیل ءَ تا زند قید ءُ پاہو ءِ سزا رستگیں 12 بندیگاں میٹرک ءِ چکاس پاس کتگ ءُ ایشی ءَ ابید شش سنگین جرماں ہوار ملزماں نومی ءُ دہمی چکاس پاس کتگ ءُ جیل سپرنٹنڈنٹ ءِ ردا سوبمند بوتگیں قیدیاں یک سالے ریلیف ءُ ٹیکی ہم دیگ بوتگ۔ واشک ءَ ہزارانی حساب ءَ مچ تباہی ءِ سیمسر ءِ سرا اِنت۔ واشک ءَ سال ءَ ہزارانی حساب ءَ جوانیں کوالٹی ءِ جتائیں تہرانی ناہ در کئیت، بلے کولڈ اسٹوریج نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ناہ کم نہاد ءَ بہا کناں، پرچا کہ ناہانی ہراب بوہگ ءِ ہترہ اِنت۔ زمینداراں لکھانی حساب ءَ تاوان بوہگ ءَ اِنت۔ مستونگ ءَ کیسکو ءِ رویہ ءِ ہلاف ءَ بیپارانی زہرشانی۔ بیپاریاں کیسکو ءِ ردیں رویہ ءِ ہلاف ءَ شہر ءَ دربندیں ہڑتال کتگ ءُ شہر ءِ دگ ءُ دمگ بند کتگ اَنت۔ زہرشانی کنوکاں کراچی کوئٹہ مزن دگ بند کتگ۔ خضدار ءَ تیل ءِ نہاداں گیشی ءَ پد گران نہادی گیش بوتگ۔ ہما نیزگاریں مردماں کہ آہانی آمدنی کم اِنت، آ گران نہادی ءَ سرین پروش کتگ اَنت۔ نوں مہلوک ءِ واستہ چکانی لاپ دیگ مزنیں جنجالے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سرکار مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب اِنت۔ بیسیمہ ءِ گران نہادی ءَ نیزگاریں مہلوک تکانسر، نیامی طبقہ ءِ مردمانی جنجال گیش اَنت۔ بیسیمہ ءِ گران نہادی ءِ گرودار کنگ ءَ سرکار ءُ پرائس کنٹرول کمیٹی مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب اَنت۔ اوستہ محمد شہر ءَ صفائی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک وڑ وڑیں نادراہی ءِ آماچ اَنت۔ دومی نیمگ ءَ میونسپل کارپوریشن اوستہ محمد شہر ءِ صفائی ءَ بے سوب اَنت، چریشی ءِ سبب ءَ شہر ءِ ہمک کنڈ ءُ دمگ ءَ بے صفائی ءَ دگہ ہچی گندگ نہ بیت۔ سبی ءَ میونسپل کمیٹی بے پرواہی ءِ سبب ءَ شہر گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ۔ شہر ءِ سیور لائن ءَ گٹر ءِ آپ سر اتکگ اَنت، چریشی ءِ سبب ءَ سرجمیں شہر تالاب ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت۔ جعفر آباد ءَ آپ ءِ تنگی ءِ ہلاپ ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ زہرشانی۔ جعفر آباد ءَ ورگی آپ نہ گواہیت، مہلوک پہ آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ محکمہ پی ایچ ای مہلوک ءَ آپ دیگ ءَ بے سوب اَنت۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ یک نیمگ ءَ مارا گران نہادی ءَ تکانسر کتگ، دومی نیمگ ءَ آپ ءِ تنگی مئے واستہ جنجالے جوڑ بوتگ۔ شہر ءَ گند ءُ گسرانی آکوٹی جوڑ بوتگ، صفائی نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءَ بدیں بو شنگ ءُ وڑ وڑیں نادراہی ہم شنگ اَنت۔